ہدایت ءِ دار و مدار، قیامت ءِ روچا راہ نجات ءِ دار و مدار، القابانی سرا نہ، نام و توار ءِ سرا نہ، قومیت ءِ سرا نہ، علاقائیت ءِ سرا نہ، سرمایہ ءِ سرا نہ، عہدہ و مزنی ءِ سرا نہ۔ اگر یک مردمے علاقہ ءِ باشندہ ءَ، پریشی فیصلہ دئیگ ءَ نہ بی کہ آ ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے مزنیں قومے داری، فیصلہ دئیگ ءَ نہ بی کہ اے ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے مزنیں سرمایہ داری، اے فیصلہ نہ بی کہ اے ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے مزنیں عہدہ داری، فیصلہ نہ بی اشی ءَ کہ اے ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے نام و توار و شخصیت داری، فیصلہ نہ بی اشی سربرا کہ اے ہدایت ءِ سربرا ایں۔ قرآن مجید صافیں الفاظاں مارا و شمارا رہنمائی ءَ فرمائینی کہ القابانی سربرا راہ ہدایت نہ۔ ان الذين آمنوا والذين هادوا، آمنوا، اے لقب انت، اے لقب انت محمد صلی اللہ علیہ وسلم ءِ امت ءِ۔ والذین هادوا، اے لقب انت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ امت ءِ۔ والنصاریٰ، اے لقب انت عیسیٰ علیہ السلام ءِ امت ءِ۔ والصابئین، اے لقب انت حضرت ابراہیم علیہ السلام ءِ امت ءِ۔ اللہ پاک فرمان کنت، ان الذین آمنوا، ہما کسانے کہ ایمان ءِ دعویٰ کنن، والذین هادوا، ہما کسانے کہ یہودیت ءِ دعویٰ کنن، والنصاریٰ، ہما کسانے کہ نصرانیت ءِ دعویٰ کنن، والصابئین، ہما کسانے کہ صابئین ءِ لقب ءِ دعویٰ کنگا انت، مشرکین مکہ وترا صابئین گا، یعنی اما حضرت ابراہیم ءِ دین ءِ سرا انت۔ اللہ پاک فرمان کنت، من آمن باللہ، سیل کن، ان الذین آمنوا، مومنانی بھی خصوصیت نہ، یہودیانی خصوصیت نہ، نصارانی خصوصیت نہ، صابئینانی خصوصیت نہ۔ من آمن باللہ، شی القاب والان، ہر کسے کہ اعتقاد ءَ وتی صحیح کنت، اللہ ءِ ذات ءِ سرا ایمان بیاری، قیامت ءِ روچ ءِ عدالت ءِ سربرا ایمان بیاری، وعمل صالحا، قوت ایمانیہ، قوت عملیہ، ہر دکا مضبوط بکنت، فلهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ ایش انت دنیا ءِ تہا راہ ہدایت ءِ سربرا، قیامت ءِ روچا راہ نجات۔ قرآن مجید ءَ جا پہ جا امارا شمارا سبق دنت، سکارینیت، سوج دنت ہمے بارا کہ راہ ہدایت القابانی سرا نہ۔ اگر القابانی سربرا بوتیں، قریش قوم ءَ، طائف ءِ سردار ءَ، ولید بن مغیرہ، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نزدیکا کئیت۔ اللہ ءِ نبی آرا گوشیت انت، یہ فساد ءِ کار کو، یہ اختلاف ءِ کار کو، یہ جھگڑا ءِ کار کو، تو قوم ءَ را اختلاف ءِ تہا دور دا، جھگڑانی تہا دور دا، قوم ءَ را فساد ءِ تہا دور دا۔ آ محمد، ایشی جواب ءَ بدے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن مجید ءِ آیات تلاوت فرمائنی، تنزيل الكتاب من الله العزيز العليم، غافر الذنب وقابل التوب، شديد العقاب، ذي الطول، لا إله إلا هو، إليه المصير۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم قرآن مجید ءِ اے آیاتاں تلاوت فرمائنے۔ ہمے ولید ءَ سمجھدار مردمے، سرپدی مردمے، دانائیں مردمے۔ چہ اللہ پاک ءِ نبی ءِ زبان ءَ اللہ ءِ قرآن ءَ اشکنتن۔ ہمے ولید ءَ چی گوشی گوں وتی قوم ءَ؟ او منی قوم، والله لقد سمعت منه كلاما۔ او منی قوم، اللہ ءِ ذات ءِ قسم انتن، من مراچی شہ محمد ءَ ہما کلام اشکتگن، ما هو من كلام الإنس ولا من كلام الجن۔ یہ نہ انسانانی گپے، نہ یہ جنانی گپے۔ مروچی من شہ محمد ءِ زبان ءَ اشکتگن۔ اللہ ءِ ذات ءِ قسم، یہ ہما ثمرہ والا اندراچ انت۔ وإن عليه لطلاوة، ایشی سربر سکا سبز انت نا، وإن أعلاه لمثمر، ایشی سربر ءَ را ہنچو میوہاں زیبا کرتا، مزین کرتا۔ و یہ ہما دراچ انت، ایشی اشک بوگ ءِ، ختم بوگ ءِ ہچ امیدے نے۔ وإن أسفله لمغدق، ایشی چیر ءَ را انچوشیں شیرینیں آپ داریں چشمہ ءَ گپتا۔ من شمارا حال دا، وإنه ليعلو، یہ رو پرو برز ءَ را، یہ رو پرو دیمی ءَ را، یہ رو پرو ترقی ءَ کن۔ یاد کن او منی قوم، ولا يعلى عليه، یہ مغلوب کنگ ءَ نہ بیتن، یہ جال گیجگ ءَ نہ بیتن، یہ ختم کنگ ءَ نہ بیتن۔ اللہ ءِ ذات ءِ قسم ءَ، من انچشیں قرآن شہ محمد ءِ زبان ءَ مروچی اشکتا۔ فقالت قريش شبه الوليد۔ قریش ءِ قوم ءَ گو، بابا نوں گوشدار، ولید ءَ بھی ایشی شکار کو۔ ولید، یہ فساد ءِ تہا تو بھی شتے۔ امارا امیدے نہ اتن کہ تو چو کنے، تی وڑیں سرداریں مردم، نوابیں مردم، سمجھداریں مردم، تئی طریقہ کنے۔ یقین کنے، مردم پریشان بوتاں۔ یہ سرداریں مردم اگر ایش منیتن تو بزانے کہ محمد ءِ بول بالا بو، اگر یہ منتیں قوم دوستیں نہ رو، قریش ہما وتیں کہ ولید ءِ ناما کرتتیں ریحان قریش، قریش ءِ نیازبو، خوشبو دو۔ تچانا روان بوتن شتاں۔ ابو جہلیا کہ ولید مروچی چشیں گپ جن۔ ابو جہل چی گوشیت؟ ابو جہل گوشیت، شما صبر بکنیت، ہمیں اندازہ ہا بگو بدارت کہ من بیائیں برساں۔ ابو جہل کہت، اترا غم زدہ کن، پریشانی ءِ حالت ءَ، خاک آلودہ ءِ حالت ءَ، ولید دیما مسکین ءِ وڑا نندی۔ ولید گوشی، مالی اراک ہزینہ، آ مکہ ءِ سردار، من ترا غم ءِ حالت ءَ گندگا آں، ترا چی بلائیں؟ گوشی، صاحب، من شتگوں قوم ءِ نزدیکا، پنڈ و موریا، پرتہ من پنڈ و مور کنیں بیاریں۔ ولید گوشی، پمن؟ گوشی، ہان۔ ترا خواری ءَ گپتا، ترا ذلیلی ءَ گپتا، ترا مسکینی ءَ گپتا، تو روئے محمد رسول اللہ ءُ ابوبکر صدیق ءِ پرزونگ ءِ سر برئے، ٹکرانی تو ترا محتاج کرتا، اکسیں نامی ئیں سردار، اکسیں لقب والا، اکسیں نام و توار ءِ مالک، مروچی تا امارا بدنام کو، گنے نام ءِ سربرا، تا روئے محمد ءُ ابوبکر ءِ پرزونگ ءِ سربرے سردیں ٹکرانی محتاج ءَ، اما بدنام نہ بوتن، ہمے وجہ ءَ من شتگوں پرتہ چندہ۔ واجہ ولید ہما انت، شہ مکہ ءِ شہرا تا طائف ءَ 100 کیلومیٹر ءَ کتاب نبشتگ کنن، شہ پسا بگرے، گوکا بگرے، اشترا بگرے، یہ گلی کوچگ، شیلگ و کور شہ ولید مالان پر اتن۔ کدود ءَ کرمان وڑا ایشی مال سرتا ہمینکا باز اتن۔ اور نقدی حسابا فرمائنا، 1 لکھ دینار آ روچے دورے تہا، مروچی امے و شمے پروشے حسابا جنے، پورا 200 کروڑا کائن رسنتے۔ اے ولید آمدنی اتن سالانہ۔ تو ولید چے گوشی؟ گوشی، تو پہ من شتگے؟ گوشی، ہان۔ یعنی دومی ءَ را شادگرا بگڑائینگ ءِ طریقہ انت۔ چی طریقہ بگڑی، چی طریقہ غصہ کن، ہما ڈول ایشرا بگڑائین۔ ولید جوش ءِ تات، غرور ءِ تات، تکبری ءِ تات، قوم ءِ حسبیت و نسبیت ءِ سربرات۔ ولید چے گوشی؟ واللات والعزی، آ روچے تا یہ مزنیں قسمے سمجھگ بو۔ گوشی، واللات والعزی، لات و عزی تئی قسم انت، ما بی حاجۃ الی ذلک، منا ہچ ای حاجت نے کہ من محمد ءِ نزدیکا پہ پمے چنڈا من برین۔ واللہ ما یشبعون، آوانی جند سیر نہ کن۔ فکیف اقدر، پدا ای چی گپے کہ من رین شاوان مال طلب کنین، من شاوان امید کنین، یہ چونیں گپے شما جنتے؟ گڑا چے گوشتن؟ گوشتی، خدائے ذات ءِ قسم، شمروچی پد من محمد ءِ نہ مجلس ءَ رین نہ گناہی گپ کنی۔ یہ ولید کئے بگاڑے؟ سیل کا، غرور ءِ تا کیا، تکبری ءِ تا کیا، یہ ہما قومی حسبیت ہیں، ہما نسبیت ہیں، ہما علاقائیت ہیں کہ ہما روچ ءَ تا روچ مروچی چلگائیں۔ گڑا ولید چون کو زانے؟ اللہ۔ ولید حقا را زان، گوشی، خدائے ذات ءِ قسم، شما گوشتہ کذابے، محمد کذابے نہ انت۔ شما گوشتہ مجنون ء، مجنونے نہ انت۔ شما گوشتہ دیوانہ ء، محمد دیوانہ ء نہ انت۔ شما گوشتہ شاعرے، شاعرے نہ انت۔ مگر نوں ولید گوشیت کہ شر بگڑتا، یک لقبے پرائی تجویز کنگی۔ مردم چے گوشن؟ شی سردار صاحب، نواب صاحب، آ قوم سمجھدار، مروچی تک کارے پکنے۔ فرمائنی، ففکر فی نفسه ثم نظر ثم عبس فقال ما هو الا ساحر۔ اللہ ءِ ذات ءِ قسم، محمد نہ شاعرے، نہ مجنونے، نہ دیوانے، نہ ساحرے، مگر او منی قوم، آدگہ نام گنیشی فٹ نیاینت۔ اللہ ءِ ذات ءِ قسم، اما زانن ساحرے نہ، مگر ساحر ءِ ناما مشہور کنے کہ گونے فٹ کت۔ حقیقت تا محمد ساحرے نہ، مگر ساحر ناما شہرت دیتن، گناہی فٹ کیتن۔ اما رأیتموہ یفرق بین الرجل و اہلہ، مردے و جنین درمیان اختلاف دور داتا، پمی نام سرا بدنامی کنت۔ و ولدہ، پسے و زاگے درمیان اختلاف دور داتا، واجہ کارے و آئی خادم درمیان اختلاف دور داتا۔ اللہ پاک فرمان کن، انہ فکر وقدر فقتل کیف قدر، ثم قتل کیف قدر، ثم نظر، ثم عبس وبسر، ثم ادبر واستکبر، فقال ان ھذا الا سحر یؤثر، ان ھذا الا قول البشر۔ ہمے ولید اتن، ساری ترا چے گو، واللہ خدائے ذات قسم، یہ جن کلامی نہ، انسان کلامی نہ انتنا۔ مگر شہ بگڑگا و پدا، شہ ابو جہل گمراہ کنگا و پدا، ہمے ولید چے گوشیتن، ان ھذا الا قول البشر، یہ انسانی گپے محمد صلی اللہ علیہ وسلم را گون انتن، ان ھذا الا سحر یؤثر، یہ قرآن کہ گو محمد گونی، یہ سحرے کہ اثر کنتنا۔ تو منی محترمیں دوستانا، اگر القاب سرا ہدایت دار و مدار بوتن، ولید ریحان قریش ات۔ اگر ہمے ولید قیامت روچا ہمے القابانی سربرا آئی ہدایت دار و مدار و نجات دار و مدار فیصلہ بوتن، منی محترمیں دوستان، ہمے ولید جہنما نہ شت۔ اللہ پاک فرمان کن، سأصلیہ سقر۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنتن، جہنم تہا یک طبقہ آئی نام سقر، شہ تمام جہنمیانا ذلت ترین جاگہ ہمیش انتن، ہمدنا ایش رونت۔ اللہ پاک فرمان کن، سأرہقہ صعودا۔ قیامت روچ بیتن، جہنم تہا یک کوہے کہ صعود آئی نام انتنا، فرمائنت جبل من نار، یہ شہ آچشا یک کوہے، ہمے ولیدا را گشگ بی شابا سر کپ بالا بو۔ کلما وضع یدا، دستا ایر کنتن ذابا، یہ کوہ جال کپیتنا، وقت چست کنتن ہما جاگا انتنا، و اذا وضع رجلا، پادگا ایر کنتش لپیتنا، پادگا چست کنتن یہ برز بیتن، فرمائنتن دستا ایر کن دستا بریتنا، پادگا ایر کن پادگا بریتنا۔ فرمائیت صعد فی سبعین خریفا، ایشی برز روگا 70 سال ایشرا لگیتنا۔ فرمائے من امامی، ایشی دیما فرشتہ اوشتاتگ انتن، بسلاسل، زمزیر انتنا، شیشی دیما ایشرا یضرب جننتنا، و من خلفہ بمقامعنا، و شہ جہنم گرزانا گورم پرشتان شہ پشتا مانی کشن، شابا بالا بو می کوہا۔ تمنی محمد صلی اللہ علیہ وسلم آرا ساحر فیصلہ داتا، تا محمد صلی اللہ علیہ وسلم آورتگیں قرآن بارا سحر فیصلہ داتا۔ مروچی تی زندگی ہمیشہ ہمیشہ زندگی انت، نمی حالت تا گوزگی انت۔ منی محترمیں دوستان، زانے ولید کیتنا؟ اللہ ذات قسم، اگر کتابانا پٹے، ترا ہما مردم کہ اولی شخص کہ مسجد احترام چوٹانی کشد، ولید نام ترا رسید۔ ولید ہما وتن اللہ بیتارا بنا کو ولید، بیت اللہ دیما اوشتات، دستانی اے ڈول بست۔ بیت اللہ ءِ کونیں تعمیر ءَ دور کنن، نوک کنن۔ اللہم لا نرید الا الخیر۔ اے منی ربا، شے کونیں تعمیرانی دور کنگا مئے مقصد فساد نہ، امئے مقصد بیت اللہ ءِ توہین نہ، امئے مقصد تئی بیت ءِ عمارتانا نوک کنگی، یا اللہ پمیشی ناراض نہ بئے۔ اے ولید ءِ کردار ات، مگر قومیت ءَ، حسبیت ءَ، علاقائیت ءَ، سرمایہ ءَ، عہدہ ءَ، ہما غرور ءَ او سبب کئے بو؟ ابو جہل لعین بوت۔ ہمیشہ، ہمیشہ ایشی زندگی ءَ را تباہ کو دور دا۔